رمضان يدنو يا سعادة خافقين، يدنو لنا القرآن والإيمان، نفحاته بركاته وروائح منه يبلغها لنا شعبان. السلام عليكم ورحمة الله وبركاته. شهر رمضان الذي أنزل فيه القرآن. جالي خشكو برايت بصرمان اگه خود تعالى حسية الهيفيا مبن اتهيفا رمضان دا اتجل برنامه كيني اش برنامه رمضانه اف برنامه هنه جير وینا و هنه برنامه دو پسیار. اگه خود تعالى حسية هر روش ام دی دو پسیارت گرنگ یت کو خلق گلای پسیارت کتن و بردام هوجه پسیار وان جواب وان پسیارت تنید بیتن. اگه خود تعالى حسیتن روزانه دو پسیارت گرنگ دی برسویل سردین و دی بو هوا بردست که اگه خود تعالى حسیتن هیویا وی چنده کو ببیت جه مفای بو هر کسی که گهداریت کتن و رب العالمین في عملی خالص بوجه خو حساب بکتن. یا ربی تو مبگهین رمضان بصحت و ساخلمی و عمل سر ایمان و صحتك باش و رمضان اجده کار یا مبكي سر طاعت خو يا رب العالمين. والحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته. رمضان يدنو يا سعادة خافقين، يدنو لنا القرآن والإيمان، نفحاته بركاته وروائح منه يبلغها لنا شعبان.